بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، بىراز بۇرۇن باشلىغانتۇق ئەسلىدە پروگراممىدا، توردا بىر مەسىلە كۆرۈلۈپ، قايتىدىن باشلاشقا مەجبۇر بولدۇق. توغرا چۈشىنىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى يىللاردىن بۇيان خىلمۇ خىل مىللىتىمىزنىڭ ئىچىدىكى ھەر ساھە كىشىلىرىمىزنى داۋاملىق پات-پات خىلمۇ خىل مەزمۇنلاردا تەكلىپ قىلىپ، تېمىلاردا سۆھبەت قىلىپ كېلىۋاتىمىز. بۈگۈنمۇ شۇنىڭ جۈملىسىدىن ھەممىمىزگە مەلۇم بولغان، يۈرەكلىرىمىزنى پۇچىلىغان بۇ 11، 24-نويابىردىكى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ ئۈرۈمچى شەھىرىدە خىتاي تەرىپىدىن ئايلاردىن بۇيان سولاقتا قامالغا ئېلىنغان، ئاچ قويۇلغان خەلقىمىزنىڭ ئاشۇنداق ئوت ئاپىتى كەپ چىققاندىمۇ، ئۇلارنى يەنە قۇتقۇزماستىن تاشلاپ قويۇپ، بۇ ئېغىر پاجىئەنىڭ 40 نەچچە كىشىنىڭكى، چوڭ-كىچىك، نارەسىدە بالىلارمۇ بار شەكىلدە كۆيۈپ ئۆلۈشى بىلەن نەتىجىلەنگەن بۇ پاجىئە، ئەلۋەتتە، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى خەلقىمىزنى جىددىي ھەرىكەتكە كەلتۈرگىنىدەك، تا خىتاينىڭ ئىچىدىن تارتىپ ۋە باشقا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا غۇلغۇلا، كۈچلۈك بىر غۇلغۇلا قوزغىدى. خىتاينىڭ جىنايەتلىرىنى ھەم جىددىي شەكىلدە كۈن تەرتىپكە كېلىشىگە سەۋەب بولدى. ۋە نۇرغۇن تەشكىلاتلىرىمىز تۈركىيە باشتا بولۇش بىلەن بىرگە خىلمۇ خىل پائالىيەتلەرنى قىلدى ۋە ھېلىھەم قىلىپ كېلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، مۇشۇ مەسىلىلەرنى كۈن تەرتىپكە كەلتۈرۈش ئۈچۈن ھۇزۇرۇڭلاردا ئولتۇرۇپتۇق. بۈگۈن پروگراممىمىزغا خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭ باش كاتىپى ئابدۇرېشىت ئەمىن ھاجىنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. سىزگىمۇ رەھمەت، بۇ پۇرسەتنى بەرگەنلىكىڭىز ئۈچۈن. رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. بىۋاسىتە باشلاپ كەتسەك، ھۆرمەتلىك ئابدۇرېشىت ئەپەندىم، ئەمدى بۇ پاجىئە مەيدانغا كەلگەندىن كېيىن، ئەلۋەتتە، خىتاينىڭكى مۇشۇ 4 ئايغا يېقىن ۋاقىتتىن بۇيان پۈتۈن ئۈرۈمچى، غۇلجا ۋە باشقا شەرقىي تۈركىستاننىڭ ھەممە يېرىگە تارقالغان بۇ جىنايەتلىرى، ئاچ قويۇپ ئۆلتۈرۈش، ئاتالمىش يۇقۇم باھانىسىدە، ھەممىمىز كۆرۈپ تۇرۇۋاتىمىز. ھەتتا بۇ ئۈرۈمچى ئوت كۆيدۈرۈپ ئۆلتۈرۈش جىنايىتى سادىر بولغاندىن كېيىنمۇ خىتاي بۇ خەلقئارا ۋە دۇنيانىڭ ھەممە يېرىدە بولۇۋاتقان بۇ بېسىمغا، خىتاينىڭ ئىچىدىكى ھەم ئۆزىنىڭ خەلقىدىن بولۇۋاتقان بېسىمغا چىدىماي، ھەتتا ئاخباراتلاردا بوشاتقانلىقىنى نۇرغۇن يەرنى ئېلان قىلغان بولسىمۇ، تېخىچە ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى كۆرۈنۈشلەر ۋەتىنىمىزدىن چىقىۋاتقان، ھېلىھەم بۇ قامالنىڭ خەلقىمىز ئۈستىدە داۋام قىلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. سىلەر ئەلۋەتتە بۇ جىنايەت يۈز بەرگەندىن كېيىن تۈركىيەدە ناھايىتى كۈچلۈك پائالىيەتلەر ئېلىپ بېرىلدى ۋە بۇنىڭدىن كېيىن ھەم ئېلىپ بېرىلماقچى. بۇنى بىر پاراڭلاشساق، خەلقىمىزگە مەلۇمات بەرسەك دېگەن شەكىلدە سىزنى چاقىردۇق. ئالدى بىلەن قىلىنغان خىزمەتلەردىن قىسقىچە سۆز قىلىپ، بۇنىڭدىن كېيىنكى قىلماقچى بولغان مەسىلىلەر ھەققىدە. رەھمەت. دېگىنىڭىزدەك، 24-نويابىر كۈنى بىر ئوت ئاپىتىدە بىز ئەڭ ئاز ھېسابلىغان ۋاقتىمىزدا 40تىن كۆپ، ئەمما بەزى سان سىفىرلار تېخىمۇ كۆپ ساننى كۆرسىتىۋاتىدۇ. يەنى 14-قەۋەتتىن 21-قەۋەتكىچە بولغان نۇرغۇن ئائىلە كۆيگەن بىر ئەھۋال بار. يەنى نۇرغۇن ئىنسان ئائىلىسىدىن، نۇرغۇن ئىنسان مال-مۈلكىدىن، ئۆيىدىن ئايرىلغان بىر ھادىسە. ئەمەلىيەتتە بۇ ھادىسە بىزنىڭكى 73 يىللىق ئىشغالدا قېلىپ قالغان بىر، ئىشغال ئاستىدىكى بىر تۇپراقنىڭكى قانداق بىر ھاياتتا ياشاۋاتقانلىقىنى ئەسلى دۇنياغا يانسىتىدىغان، دۇنياغا كۆرسىتىدىغان ناھايىتى يارقىن بىر كارتىنا. ئەمما ھېلىقى بىر چوڭ، بۈيۈك بىر دېڭىزنىڭكى بىر تامچىسى ھېسابلىنىدۇ. يەنى بۇ يەردە بىز مۇھىم بىر نەرسىنى دىققەت قىلىشىمىز، مۇھىم بىر نۇقتىغا دىققەت قىلىشىمىز كېرەك. ئۈرۈمچى ۋەقە، ئۈرۈمچىدىكى بۇ ئوت ئاپىتى يۈز بەرگەن، بۇ جىنايىتى يۈز بەرگەن بۇ ئەھۋال ئەمەلىيەتتە خىتاينىڭكى 100 يىل، 100 كۈندىن ئارتۇق داۋاملاشتۇرۇۋاتقان ياكى 4 ئايدىن ئېتىبارەن داۋاملاشتۇرۇۋاتقان سىفىر، نۆل كوۋىد، نۆل ۋەقە، نۆل يۇقۇم سىياسىتىنىڭكى، سىياسىتى ئاساسىدا ئېلىپ بېرىۋاتقان ھېچ ئىنسانىي بولمىغان بىر ھەر خىل شەكىلدىكى سىياسەتلىرى ۋە ھەر خىل شەكىلدىكى ئىجرائاتلىرىنىڭكى بىر نەتىجىسى ئەمەلىيەتتە. بىز بۇ ھەقتە تۇنجى كۈنلەردىمۇ بىر پروگرامما قىلغانتۇق ۋە ئۇ ۋاقىتتىمۇ دېگەنتۇق. ۋە ئۇ ۋاقىتتىمۇ بىز ئۆزىمىزنىڭكى كۈچلىرى بىلەن ئىنشائاللا خەلقئارا مېدىيادا ۋە خەلقئارادا دۇنيانىڭكى نەزىرىنى ھازىرنىڭ ئۆزىدە جىددىي يۈز بېرىۋاتقان بىر ۋەقەگە قارىتىشنى ئۈچۈن تىرىشىۋاتقانلىقىمىزنى ئېيتقانتۇق. ئۇ ۋاقىتتىمۇ نۇرغۇن نامايىشلار، نۇرغۇن پائالىيەتلەر ئېلىپ بېرىلدى. نۇرغۇن ئورگانلار بىلەن، جۈملىدىن تاشقى ئىشلار مىنىستىرلىكى بىلەن ۋە ئۇنىڭدىن باشقا دۆلەتلەردىكى تاشقى ئىشلار مىنىستىرلىكى ۋە باشقا ئورگانلار بىلەن ئۇچرىشىش ئارقىلىق شەرقىي تۈركىستاندا يۈز بېرىۋاتقان بۇ ئاچارچىلىق، ئىرقىي قىرغىنچىلىقىنىڭكى توختىتىلىشى ئۈچۈن جىددىي چاقىرىقلار قىلىندى. شۇ ۋاقىتتا نۇرغۇن نامايىشلار ۋە باياناتلار ئېلان قىلىندى. نەتىجىدە شۇ ۋاقىتتىمۇ خىتاي بىر قېتىم بىر ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئېچىپ، بىر نەچچە كىشىنىڭكى ۋاپات بولغانلىقىنى قوبۇل قىلدى، ئەمما ئۇ يەردىكى زۇلۇمنى تېخى توختاتمىدى. بۇ قېتىممۇ يەنە ئوت ئاپىتى يۈز بەردى. ئوت ئاپىتىدىن كېيىن ئۈرۈمچى خەلقى كوچىلارغا چىقىپ، خىتايغا قارشى نامايىش ئېلىپ باردى. ئۇنىڭدىن كېيىن بېيجىڭ، شاڭخەي ياكى باشقا شەھەرلەردىمۇ خىتايغا قارشى نامايىشلار بولدى. ئۇنىڭدىن كېيىن خىتايلار، چەت ئەلدىكى خىتايلاردا بىر قوزغىلىش بولدى. ئەينى ۋاقىتنىڭ ئۆزىدە ئۈرۈمچى ۋەقەسىدىن كېيىن چەت ئەلدىكى ئۇيغۇر تەشكىلات ۋە شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى جىددىي ھالەتتە بۇنىڭغا بىر جاۋاب قايتۇردى. بۆلە مۇشۇ شەكىلدىكى بىر ۋەقەلەر ئارقا-ئارقىدىن يۈز بەرگەن بولدى. خوش. ئەمدى بۇ جەرياندا بىز خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى ھەر ۋاقىت ۋەتەندە يۈز بەرگەن ۋەقەنى بىز ئىشغال ئاستىدا قالغان بىر خەلقنىڭ ئىشغال جەريانىدا ئۇچرىغان ئاسسىمىلياتسىيە، قىرغىنچىلىق ۋە ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسى، پاجىئەسى دەپ، يەنى مۇشۇ شەكىلدە قارايمىز مەسىلىگە. خوش. يەنى بۇ پەقەتلا بىر قېتىملىق ئوت ئاپىتى ئەمەس، ياكى بۇ پەقەتلا 100 كۈنلۈك ئۆيگە سولاپ قويۇش ئەمەس، ياكى بۇ پەقەتلا بىز ياقتۇرمايدىغان بىر ھۆكۈمەتنىڭكى ئالمىشىشىنى تەلەپ قىلىش مەسىلىسى ئەمەس. ياكى بۇ پەقەتلا 40 نەچچە كىشىنىڭكى خۇن داۋاسى ئەمەس. ئەمەلىيەتتە بۇ نەچچە مىليون كىشىنىڭكى بىر مەسىلىسى. خوش. بۇ نۇقتىدىن قاراپ تۇرۇپ بىز جىددىي ھالەتتە، يەنى دۇنيانىڭكى شەرقىي تۈركىستاندا يۈز بەرگەن بۇ ئوت ئاپىتىنى، يەنى بىز مىسال كەلتۈرۈپ، بۇ ئوت ئاپىتىنىڭ تېخىمۇ كۆپ نۇرغۇنلىغان ئوت ئاپەتلىرى، مۇشۇنىڭغا ئوخشاش پاجىئەلەر ئىلگىرى يۈز بەرگەن ۋە بۇنىڭدىن كېيىنمۇ يۈز بېرىدۇ. مۇشۇنىڭ توختىتىلىشى ئۈچۈن دۇنيا ھەرىكەتكە ئۆتۈش كېرەك دېگەن نىشاندا 26-نويابىر كۈنى بىر جىددىي نامايىش ئېلىپ باردۇق. ئۇ نامايىشتا يەنى مەركەزلەشكەن ھالەتتە تۈركىيە دۆلىتىنى بۇ مەسىلىگە جىددىي ئارىلىشىشقا ۋە تۈركىيە دۆلىتىنىڭكى بۇ مەسىلە ھەققىدە جىددىي بىر خىتايدىن يەنە بىر نېمە يۈز بەردى، نېمىشقا بۇنچە كۆپ ئىنسان ھاياتىدىن ئايرىلدى، بۇ ھەقتە بىر جاۋاب بېرىشنى تەلەپ قىلىشىنى ئېيتتۇق. بۇ تەلىپىمىزنى نامايىش ئارقىلىق خەلقىمىزنىڭكى غەزىپى ۋە تەلەپلىرى بىلەن خىتاي كونسۇلىنىڭ ئالدىدا بىلدۈرگەن بولساق، يەنە ئوخشاش ۋاقىتتا باياناتلىرىمىزنى تاشقى ئىشلار مىنىستىرلىكى ۋە باشقا يۇقىرى دەرىجىلىك ئورگاندىكى شەخسلەرگە يەتكۈزۈپ، يەنى تۈركىيەنىڭكى بۇ مەسىلىدىكى سۈكۈتى ئەمەلىيەتتە تۈركىيە ئۈچۈن خاتا ئىكەنلىكىنى ئوچۇق ئاشكارا ئىپادە قىلدۇق. خوش. ۋە نەتىجىدە ھەممىمىز كۆرگەندەك، يەنى ئەلۋەتتە بۇنىڭ باشقا سەۋەبلىرىمۇ بار. يەنى سەۋەبلەردىن بىرسىنى بىز قىلدۇق. نەتىجىدە تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتى تاشقى ئىشلار مىنىستىرلىكى خىتايدىن بىر بۇ مەسىلىدە نېمە بولغانلىقى ۋە بۇ ھەقتە بىر ئىزاھات تەلەپ قىلغان بولدى. ئەمەلىيەتتە بۇ ئىزاھات تەلىپى ناھايىتى مۇھىم ئورۇنغا ئىگە. چۈنكى بۇ بۈگۈنگە كەلگۈچە تۈركىيە دۆلىتى، يەنى بىرىنچى قېتىم ھالەتتە شەرقىي تۈركىستاندا يۈز بەرگەن بىر ۋەقەنى جىددىي ھالەتتە تەلەپ قىلغان بولدى. بۇنىڭ ئىلگىرى ھەممىمىز بەلكىم ئېسىمىزدە بار، ئابدۇرېھىم ھېيت مەسىلىسىدىمۇ، ئابدۇرېھىم ھېيتنىڭكى ۋاپات تاپقانلىقى ئېيتىلغان ۋاقتىدىمۇ تاشقى ئىشلار مىنىستىرلىكى دەرھال بايانات ئېلان قىلىپ، ئابدۇرېھىم ھېيتنىڭكى ئۆلتۈرۈلگەنلىكىنى ۋاقىتتا خىتاي بىلەن بىر سوئالغا خوش، خوش. چۈشكەنتى. بۇ قېتىممۇ تۈركىيەنىڭكى بۇ قەدەم ئېلىشى بىلەن خىتاي ناھايىتى بۇ مەسىلىگە جىددىي قارىدى. يەنە قارايدىغان بولساق، يەنى خىتاينىڭكى بۇ قېتىملىق مەسىلىدىكى تۇتقان پوزىتسىيەسى باشقا مەسىلىلەردىن بىر پەرقى بار. ئۇ بولسا نېمە دېگەن ۋاقىتتا، خىتاي بۇ قېتىم چەت ئەلدىن كەلگەن ھەر خىل نارازىلىق ۋە تەنقىدلەرگە جاۋاب بېرىشكە مەجبۇرلاپ قالدى. يەنى بۇنى كۆردۇق. مەيلى تاشقى ئىشلار سۆزچىسى بولسۇن، مەيلى شەرقىي تۈركىستاندىكى يەرلىك خىتاينىڭ ھۆكۈمىتى بولسۇن، بۇ مەسىلىدە نۇرغۇن ئاچىقلىمىلارنى، باياناتلارنى بەردى، ئىزاھاتلارنى بەردى، ھەر خىل تەدبىرلەرنى ئالغان بولدى. يەنى بۇ شەكىلدە خىتاي پەرقلىق شەكىللەردە ئۆزىنىڭكى خەلقئارادا بىر زېدىلەنگەن ئىماجىنى يوشۇرۇش ئۈچۈن ھەر خىل ئىشلارنى قىلىشقا مەجبۇر بولدى. خوش. يەنى بۇ نۇقتىدىن قارىساق، ۋەتەندىكى زۇلۇم داۋام قىلىۋاتىدۇ. يەنى پەقەت بۇ ھېلىقى كارانتىنا تەدبىرلىرى سەۋەبلىكلا ئەمەس، يەنى بۇنىڭدىكىمۇ يەنە داۋام قىلىدۇ. خىتاينىڭكى ئۆز خەلقىگە بولغان باستۇرۇشىمۇ يەنە ئوخشاش داۋام قىلدى ۋە داۋام قىلىدۇ. چۈنكى بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭكى ھازىرقى دۆلەتنىڭكى ئاساسىي پىرىنسىپىغا ۋە شۇنىڭدەك شەرقىي تۈركىستان بىر ئىشغال قىلىنغان تۇپراق دېگەن بۇ ھەقىقەت داۋام قىلىدىكەن، بۇ ھەر ۋاقىت زۇلۇم داۋام قىلىدۇ. ئەمما يەنە بىز بۇ قېتىمقى ئاساسىي مەركەزلەشكەن نۇقتا ئىشغال قىلىنغان بىر تۇپراقتىكى خەلقنىڭ ئەمەلىيەتتە بۇ كارانتىنا سىياسەتلىرى شەرقىي تۈركىستاندىمۇ ھەم خىتايدىمۇ بار. يەنى بىزنىڭ مۇخبىرلار كۆپ سورىغان بۇ سوئال مۇشۇ. خىتاي ھەر ۋاقىت ئىنسان ھەقلىرىنى تاجاۋۇز قىلىدۇ. ئۆزىنىڭ خەلقىنىمۇ خالىغان ۋاقتىدا قاتتىق باستۇرىدۇ. زاتەن بۇ قېتىم نامايىش قىلغان خىتايلارمۇ تۇتۇلدى. سىلەرنىمۇ باستۇرىدۇ. ئەمدى بۇ كارانتىنا مەسىلىسىدە سىلەر نېمىشقا خىتايلاردىن پەرقلىق مۇئامىلە قىلىندۇق دەپ قارايسىلەر؟ ياكى خىتاي سىلەرگە پەرقلىق مۇئامىلە قىلدىمۇ؟ ياكى ئومۇمىي ھەممەيلەنگە ئوخشاش قىلدىمۇ دېگەن ۋاقىتتا، بۇ يەردە مۇھىم بىر نۇقتا بار. خوش. بىز خىتاينىڭ ئىشغال ئاستىدىكى بىر خەلق. يەنى خىتاي بىزگە ھەر ۋاقىت مەن ئىشغال قىلىۋالغان ۋە بۇلارنى مەلۇم شەكىلدە ئۇلارنىڭ مىللىي كىملىكىنى ۋە شۇنىڭدەك ئۇلارنىڭ جىسمانىي، فىزىكىي مەۋجۇدىيىتىنى يوق قىلىشىم كېرەك دەيدىغان ماۋۇ تۇيغۇ، ھېلىقى مەنتىقى بىلەن يېقىنلاشقانلىقى ئۈچۈن بىزگە ئىجرا قىلغان تەدبىرى تېخىمۇ قاتتىق. شۇنداقمۇ؟ خوش. ئىككىنچىسى، بىزنىڭ خەلقىمىزنىڭكى، مەسىلەن، خىتاي مۇشۇ تەدبىرلەرگە قارشى چىقسا، خىتاينىڭ بولغان بۇ تۈردىسى دۆلەتنىڭ بىر سىياسىتىنى قوبۇل قىلماسلىق، جىق بولسا ئىجتىمائىي تەرتىپنى بۇزغۇنچىلىق قىلىش شۇ خىتاينىڭ قىلغىنى. ئەمما بىر شەرقىي تۈركىستانلىق بۇنىڭغا سوتسىيال مېدىيادا نارازىلىق بىلدۈرگەن بىر نەرسىنى ئېلان قىلسا نېمە بولىدۇ دېسە، تېررورچىلىق، ۋەتەننى پارچىلاش، شۇنداقمۇ؟ خوش. دۆلەتنى پارچىلاش، دۆلەت بىخەتەرلىكىگە تەھدىت سېلىش شۇ. دېمەك، بۇ يەرگە قارايدىغان بولساق، ئەمەلىيەتتە شەرقىي تۈركىستان خەلقى ئۆزىگە كەلگەن ھېچقانداق بىر خاتا مۇئامىلىنى ۋە زۇلۇمنى ما خاتاتى دېيىش ھەققىگە بىلە، ھەققىگىمۇ ھەم ئىگە ئەمەس. خوش. ماۋۇ خىل بىر نۇقتىدىن قاراش كېرەك دەپ تۇرۇپ، بۇ قېتىملىق ئوت ئاپىتى، يەنى بۇ پاجىئەنى ۋە بۇنىڭدىن ئىلگىرىكى ئاچارچىلىقتا ۋاپات تاپقان ۋە باشقىلارنى بىز خەلقئاراغا تونۇتقان ۋاقتىمىزدا شۇ نەرسىنى ئېنىق بىلىڭلاركى، شەرقىي تۈركىستان خەلقىگە بولاۋاتقىنى خىتايغا بولاۋاتقىنى بىلەن ئۇنىڭ ھېلىقى ماھىيىتىدە چوڭ پەرق بار دېگەن شەكىلدە، يەنى مۇشۇ مېساج، يەنى مۇشۇ ئۇچۇر ياكى مۇشۇ چۈشەندۈرۈش رامكا ئاساسىدا بىز شەرقىي تۈركىستاندىكى بۇ قېتىملىق ئوت ئاپىتىنى دۇنياغا تونۇشتۇرۇشقا، تونۇتۇشقا تىرىشتۇق. نەتىجىدە، ئەلھەمدۇلىللا، ناھايىتى ئىجابىي جاۋابلارنى ئالدۇق. سىز بىراز ئاۋۋال تىلغا ئالغىنىڭىزدەك، بۇنىڭدىن ئىلگىرى ئاچارچىلىق بولغان ۋاقتىدا نامايىش ۋە باشقا پائالىيەتلەرنى ئۆتكەزگىنىمىزدەك، بۇ قېتىملىق ئوت ئاپىتىدە بىز دەرھال ھەرىكەتلىنىپ، مېدىيالارنى، تۈركىيەدىكى مۇھىم، مۇھىم داڭلىق مېدىيالارنى چاقىرىش ئارقىلىق بىر باسىن ئاچىقلامىسى ۋە نامايىش ئۆتكۈزدۇق. ئۇنىڭدىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نۇرغۇن قاناللار بىلەن، خەۋەر قاناللىرى بىلەن كۆرۈشۈپ، شۇ ئوت ئاپىتىدە ئائىلىسىدىن ۋاپات تاپقان مۇھەممەد ۋە شاراپەت قېرىنداشلىرىمىزغا مۇخبىرلارنى ئۇچراشتۇرۇشقا باشلىدۇق. يەنى بىز تونۇغانلىكى مۇخبىرغا دېدۇقكى، بۇ يەردە مانا ئىككى كىشى بار، سىلەر دەرھال كۆرۈشتۈرۈڭلار. خوش. بىز شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەم ئىخاخ بىلەن ئۇچرىشىپ، بىز شۇ ئوت ئاپىتى يۈز بەرگەن كۈنى ئىخاخ ۋە بىر قانچە يەرلىك تەشكىلاتلار بىلەن شۇ كۈنى كۆرۈشكەنتۇق. نامايىشنىڭ ئالدىنقى 25-نويابىر كۈنى. ۋە بىز بۇ ۋەقەنىڭ يۈز بەرگەنلىكىنى ۋە جىددىي ھەرىكەتكە ئۆتۈشىمىز كېرەكلىكىنى دېيىشكەنتۇق. ۋە نەتىجىدە، يەنى بۇلار ئۆزلىرىنىڭكى قاناللىرى بىلەن خەلقئارالىق مەتبۇئاتلارنى ئالاقە قىلدى. ۋە مۇھەممەد ۋە شاراپەت قېرىنداشلىرىمىزنىڭ جاسارەت بىلەن مەيدانغا چىقىشى نەتىجىسىدە بۇ مەسىلە جىددىي كۈن تەرتىپكە كەلدى. ئاندىن كېيىن بىز ئىخاخ بىلەن تېخىمۇ كۆپ مۇخبىرلارنىڭكى كېلىدىغان بىر پائالىيىتىنى ئېلىپ بېرىش ئۈچۈن كېيىن بىرىنچىسىلا ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزگەن بولدۇق. بۇنىڭمۇ خەلقئارادا بىر يېڭىدىن نېمە قوزغالدى. يەنى بىر ئائىلىنىڭ ئىككى ئەۋلادى بۇ يەردە. بۇ ئائىلە 11 كىشىلىك بىر ئائىلە. ئائىلىدىن بەش ئادەم ئوت ئاپىتىدە ھاياتىنى يوق قىلغۇلۇق، ئۈچ ئادەم تۈرمىدە. يەنى بۇ شەكىلدە بىر بۆلەنگەن بىر پاجىئە. مۇشۇنىڭ بىلەن دۇنيا قايتىدىن شەرقىي تۈركىستان مەسىلىسىنى قارىدى. ھە، شەرقىي تۈركىستان خەلقى بۇ قەدەر زۇلۇم ئىچىدە ياشاۋاتىدۇكى، تۆت ئادەم ھېلىقى كۆيۈپ، گازدا ئىسسىلىنىپ ئۆلىدۇ. ئاندىن كېيىن ئىككىسى چەت ئەلدە سەرسان ئائىلىسى بىلەن كۆرۈشەلمەيدۇ. ئۆزىنىڭكى شاراپەت قىزىمىز ئەڭ كىچىك ئۇكامنى كۆرۈپ باقمىغانتىم دېدى. مۇشۇنداق بىر پاجىئەدە ھېچقانداق ئالاقە ئۇچۇرى يوق ياشايدۇ. ئۇندىن كېيىن بۇ ئائىلىنىڭ دادىسى، چوڭ بالىلىرىنىڭ ھەممىسى تۈرمىدە ئەرلەر. يەنى ئۈچ دانە ئەر، يەنى ئائىلىنى قۇتقۇزالايدىغان ئۈچ ئەر تۈرمىدە ئۇزۇن يىللىق تۈرمىگە سولىنىدۇ. مۇشۇ خىل پاجىئەنى كۆرگەن بولدى. بىز دېدۇقكى، بۇ پاجىئە دەل ئىشغالنىڭكى. بىر نەتىجىسى. بۇنىڭغا دىققەت قىلىشىڭلار كېرەكتە. مۇشۇ شەكىلدە بۇ بايانات نېمىسى ئېلان قىلىندى. قىلىنغاندىن كېيىن بىز بۇ يەردە ھەر ۋاقىت، يەنى بۇ 26-چىسلادىكى نامايىشىمىزدىن كېيىن بىز پۈتۈن تۈركىيەدىكى تۈرك تەشكىلاتلىرىغا تەك-تەك كۆرۈشۈشكە باشلىدۇق. يەنى بۇ ھېلىقى تۈركىيەنىڭكى ھېلىقى ئۆتكۈزۈۋېتىدىغان ياكى پەقەت سىلەرنىڭ سوتسىيال مېدىيادا بىر نەرسە ئېلان قىلىپ قويۇپ ئۆتكۈزۈۋاتقان بىر نەرسەڭلار ئەمەس. بۇ تۈرك خەلقىنىڭكى جاۋاب بېرىشى، خىتايغا نىسبەتەن بىر رېئاكسىيە كۆرسىتىشى كېرەك بولغان بىر مەسىلە، تەپكى كۆرسىتىشى كېرەك بولغان بىر مەسىلە دېگەن ئاساستا بىز ئۇلارغا چاقىرىق قىلدۇق. ۋە بۇ جەرياندا باشقا خەلقىمىزمۇ ۋە باشقا قېرىنداشلارمۇ ھەر خىل پائالىيەتلەرنى ئېلىپ بارغان بولدى. ۋە بۇ ئورتاق تىرىشچانلىق نەتىجىسىدە يەنە مۇشۇ يەكشەنبە كۈنى ئاللاھنىڭ رەھمىتى بىلەن 20 نەچچە دانە تۈرك تەشكىلاتى ھەمكارلىشىپ، چۈشتە بىر قېتىم، يەنى كەچتە بىر قېتىم بىر نامايىش ئۆتكۈزۈلگەن بولدى. خوش. يەنى بۇلارنىڭمۇ ھەممىسى، يەنى بۇ يەردە شەرقىي تۈركىستان مەسىلىسىدە بىزنىڭكى تىرىشچانلىقلىرىمىزدىن بىرسى دېيىشكە بولىدۇ. ۋە بۇ نەتىجىدە يەنە بىز دېدۇقكى، بۇ ئوت ئاپىتى يەنە يۈز بېرىشى مۇمكىن. بۇ ئاچارچىلىق يەنە يۈز بېرىشى مۇمكىن. بىز نەچچە يىل تىرىشچانلىق قىلدۇق. ئاچارچىلىق تۈگىمىدى، قىرغىنچىلىق تۈگىمىدى. خوش. ئىشغال تۈگىمىدى، خەلقىمىز قۇتقۇزۇلمىدى. تامام، بۇ نەرسىلەر داۋام قىلسۇن-دە، بىر خەلقىمىز بىر تېلېفون قىلىپ، ئۆزىنىڭ ئائىلىسىگە بىر تېلېفون قىلالىغۇدەكمۇ ئەركىنچىلىك بېرىلمىدى. سىز بايام دېگەندەك، مۇشۇ نەرسىلەر بولاپ، خىتايدا قوزغىلاڭ بولاپ كەتسە، خىتاي پىسەنت قىلماي، قوزغىلاڭ قىلغانلارنى 21-چىسلادىن تارتىپ، بىرىنچى، ئىككىنچىسلاردىن تارتىپ نامايىش يوق خىتايدا. نامايىش قىلغانلارنى تۇتۇشقا باشلىدى. خىتاي نامايىش قىلغانلارنى تەك-تەك تېلېفون قىلىپ، ھەممىسىنىڭ ئورنىنى بېكىتىپ تۇتتى. چەت ئەلدە ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلار ئەگەر سوتسىيال مېدىيادا بىر نەرسە ئېلان قىلغان بولسا، تېلېفون قىلىپ، ئۆچۈرۈشكە تەھدىت سالدى. ئۆچۈرۈۋەت سوتسىيال مېدىياڭنى دەپ. بۇ شەكىلدە يېڭىدىن ھېچ ئىش بولمىغاندەك يەنە نۆلدىن باشلاۋاتىدۇ خىتاي. خوش. بۇ نەرسە ئۆزگەرمىدى. ئانداق بولغانكىن، ھېلىقى بىر قېتىملىق نامايىش بىلەن تۈگىدى ئىشىمىز. يەنى بىز خىتاينى تىللىۋالدۇق، تۈگىدى دېگەن بۇ پوزىتسىيە بىلەن ماڭماڭلار دەپ، بىز قايتىدىن بىر قانچە قېتىملىق ئۇچرىشىشلارنى ئېلىپ بېرىش ئارقىلىق، ئاللا خالىسا، يەنى مۇشۇ بىر ھەپتىمىزدىمۇ پۈتۈنلەي شەرقىي تۈركىستان دەۋاسى ئۈچۈن تۈركىيە ئاتىشى كېرەك دېگەن تەلەپنى بەردۇق. ۋە بۈگۈنگە كەلگۈچە، يەنى جۈمە كۈنىگىچە 81 ئىلنىڭكى ئالتە-يەتتىسىدە نامايىش ۋە پەرقلىق پروگراممىلار بولىدۇ. جۈمە كۈنى جۈمە نامىزىدىن كېيىن 77 ئىلدە، يەنى ئىستانبۇل ئىچىدە بار ۋىلايەتتە جۈمە نامىزىدىن كېيىن بىر نامايىش ۋە باسىن ئاچىقلىمىسى بولىدۇ. ئىستانبۇلدا دېدۇق بىز، ئىستانبۇل چوڭ بىر شەھەر، پەقەت بىر فاتىھ جامى يېتىشمەيدۇ دېگەندىن كېيىن بىز دېدۇق، ئۇنداق بولسا ئىستانبۇلدا فاتىھ جامىدا چوڭ كۆلەملىك بىر نامايىش، ھەر ئىلچىدىكى، ھەر رايوندىكى مەركىزىي جامىدا، جامىدىن چىقىشىدا ئاشۇ يەردىكى ئىخاخ باسىن ئاچىقلىمىسى. ھەر ۋىلايەتتىكى چوڭ مەسچىتتە، چوڭ جامىدا. ئىستانبۇلدا فاتىھتا، ئىستانبۇلنىڭ باشقا ئىلچىلىرىدە، مەسىلەن، كۈچۈكچەكمەجە، مەسىلەن، بىز تۇرۇۋاتقان ياكى باشقا-باشقا رايونلارنىڭكىمۇ مەركىزىي جامىلىرىدە باسىن ئاچىقلىمىسى. يەنى مۇشۇ شەكىلدە، يەنى شەرقىي تۈركىستاندىكى بۇ ئوت ئاپىتىنى ۋە بۇ ئوت ئاپىتىگە سەۋەبچى بولغان ئىشغالنى ئاڭلىمىغان ھېچكىم قالمايدۇ دېگەن شەكىلدە بۇ پائالىيەتلەر بولدى. ۋە بۇ جەرياندا بەلكىم بىزنىڭكى سوتسىيال مېدىيا نېمىلىرىمىزگە قارايدىغان بولسا قېرىنداشلار، مەن ياكى بىزنىڭكى باشقا تەشكىلاتىمىزنىڭكى ۋەكىللىرى نۇرغۇن قاناللارغا، پروگراممىلارغا، نۇرغۇن تەشكىلاتلارنىڭكى پروگراممىلىرىغا قاتناشتۇق ھەم قاتنىشىۋاتىمىز. ۋە شۇنىڭدەك ياشلارنى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە تۈرك ياشلىرىنى ئويغىتىش مەقسىتىدە يەكشەنبە كۈنى سەھەردە دۇئا پائالىيىتى ئۆتكۈزدۇق ۋە تۈركىيەدىكى مۇسۇلمان ياشلارنى بۇ مەسىلىدىكى ۋەزىپىسىنى خاتىرىلەتكەن بولدۇق. ۋە شۇنىڭدەك شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىمۇ 26-چىسلا ئاخشام پۈتۈن خەلقىمىز ئۈچۈن بىر دۇئا ھەم خەلقى شۇ يەردە ۋاپات تاپقانلار ئۈچۈن بىر غايىبانە ناماز ئوقۇپ، يەنى خەلقىمىزدىن، ئاللاھتىن بۇ خەلقىمىز ئۈستىدىكى زۇلۇمنى كۆتۈرۈۋېتىشنى تىلەش بىلەن بىرگە خەلقىمىزنى قايتىدىن بىر جانلاندۇرغان بولدى. يەنى بۇ شەكىلدە پائالىيەتلىرىمىز داۋام قىلىۋاتىدۇ. يەنى بۇ ئوت ئاپىتى بىلەن مەركەزدە ۋە بۇ دېگىنىمدەك بىز بۇ ئوت ئاپىتىنى دۇنيانىڭ پەقەت بىر ئوت ئاپىتى دەپ ئەمەس، ئىشغالنىڭ مەركىزىي نەتىجىسى ۋە بۇ ئىشغال چوقۇم توختىتىلىشى كېرەك دېگەن نۇقتىدىن بۇ مەسىلىگە قارىشىڭلار كېرەك ۋە جىددىي مۇداخىلە قىلىشىڭلار كېرەك دېگەن نۇقتىدا چاقىرىق قىلىۋاتىمىز. خوش، خوش. كۆپ رەھمەت. ئەمدى ئاساسىي جەھەتتىن يېڭىدىن ھازىر قىلماقچى بولغان مەسىلىلەرنى سۆزلەپ ئۆتتىڭىز. بۇنىڭدىن كېيىنمۇ تۈركىيەدە 81 ۋىلايەتتە قىلىنىدىغان ئىشلار. دېگىنىڭىزدەك، ئەمدى بۈگۈن خىتاي يالغاندىن ئاخباراتتا ئېلان قىلىپ قويغان بىلەن ئەمدى يەنىلا بۇ ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئانچە-مۇنچە چىقىۋاتقان بۇ كۆرۈنۈشلەر خەلقىمىزنىڭ يەنىلا بۇ ئېغىر بېسىم ئاستىدا، زۇلۇمدا ئىكەنلىكىنى كۆرسىتىپ تۇرۇۋاتىدۇ ئەمدى. سىزچە ئەمدى مۇشۇ قىلىنىۋاتقان پائالىيەتلەر خىتاينى بىر كەينىگە ياندۇرۇش ئېھتىمالى قانچىلىك؟ چۈنكى ھېچ خەلقىمىزنىڭ ئۈستىدىكى بۇ زۇلۇمنى بوشاتقان بىر چىراي يوق ئەمدى ھازىرچە. ئەمدى بۇ يەردە بىز بىر نەرسىنى چوقۇم بىلىشىمىز كېرەك. بىز قىلىۋاتقان پائالىيەتنىڭ ماھىيىتى ۋە قىلىۋاتقان پائالىيەتتىن كېلىدىغان نەتىجە چوقۇم ئېنىق بولۇشى كېرەك. ئەمەلىيەتتە بەزى ۋاقىتتا بىز بۇ نەرسىلەرنى ئېنىق بولمىغانلىقى ئۈچۈن بەزى ۋاقىتتا بەزى قىلىنغان پائالىيەت ۋە پروگراممىلاردىن زىيادە ئارتۇق مەنا ۋە نەتىجە كۈتۈۋېلىپ، خەلقىمىزنىڭكى ئەپسۇسلىنىشقا قاراپ يۈزلىنىۋاتقانلىقىنى ھەم كۆرۈۋاتىمىز. نامايىشلار ئادەتتە بىر خەلقنىڭكى ياكى مەلۇم بىر توپلۇمنىڭكى مەلۇم بىر ئىشقا بولغان نارازىلىقىنى بىلدۈرىدىغان بىر پائالىيەت. خوش. باسىن ئاچىقلىمىسى ياكى ئاخبارات ئېلان قىلىش بولسا، مەلۇم بىر توپلۇمنىڭكى مەلۇم بىر مەسىلىدىكى پىكرىنى بايان قىلىدىغان بىر نەرسە. بۇ ئىككىسى بىرلەشكەن ۋاقتىدا بىز نورمالدا ئۆتكۈزۈپ كېلىۋاتقان باسىن ئاچىقلىمىسى ۋە نامايىش بولىدۇ. بۇ يەردىن كۈتۈلۈۋاتقان نەرسە نېمە دېسە، مەلۇم بىر نەرسىنىڭ ئۆزگىرىشى ئەمەس. خوش. بەلكى دۇنيانى مەلۇم بىر نەرسىگە دىققەت قىلىشقا چاقىرىش ئۇ. شۇنىڭ ئۈچۈن باسىن ئاچىقلىمىسى ۋە نامايىشلاردا مۇھىم بولغان نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، مۇھىم بولغان نەرسە بىز قىلغان بايانات ۋە باسىن ئاچىقلىمىلىرىنىڭكى ئاخبارات ۋاسىتىلىرى تەرىپىدىن ۋە شۇنىڭدەك بىز چاقىرىق قىلغان تۈركىيە دۆلىتى بولسۇن ياكى باشقا دۆلەتلەرنىڭكى بۇ چاقىرىقىمىزنى جىددىيگە ئېلىشى. ئەگەر بىز مەسىلەن چاقىرىق قىپتىمىز ياكى مەيدانغا چىقىپ يېتىۋەپتىمىز ياكى ئۆزىمىزنى، مەسىلەن، ھەر خىل شەكىلدە، مەسىلەن، ئاچارچىلىق ئېلان قىپتىمىز دەيلى ياكى باشقا-باشقا ھەر خىل، ناھايىتى ئۆزىمىزگە نىسبەتەن ناھايىتى ئېچىنىشلىق ۋە نۇرغۇن بەدەللەرنى تۆلىگەن بىر پائالىيەتنى ئېلىپ بېرىپتىمىز. ئەمما بۇ پائالىيەتلىرىمىزنىڭ نەتىجىسىدە بىرەر مۇخبىر ياكى ئاخبارات ۋاسىتىسى بۇنى خەۋەر قىلمىسا، ياكى بۇنىڭغا قارشى بىرەر دۆلەتتىن ياكى بىرەر رەسمىي ئورگاندىن بۇنىڭغا بىر جاۋاب كەلمىسە، بىز مەغلۇپ بولغان بولىمىز. شۇنداقمۇ؟ دېمەك، بايانات ۋە باسىن ئاچىقلىمىلىرىنىڭكى مەقسىتى بىر قارشى تەرەپنىڭكى دۇنيانى ياكى مەلۇم بىر كۈچ مەركىزى بولغان، كۈچلۈك بولغان بىر ئاكتورنى ھەرىكەتكە كەلتۈرۈش، ھەرىكەتكە چاقىرىش. ۋە شۇنىڭ بىلەن ئوخشاش بۇ ئىشلارنىڭكى ئەمەلگە ئېشىشى ئۈچۈن بۇنىڭ كەينىدە كۆرۈنمەيدىغان بىر خىزمەتلەر بار. خوش. مەسىلەن، بىز باسىن ئاچىقلىمىسى قىلىش ۋە قىلغاندىن كېيىن ۋە بۇرۇن نۇرغۇن تەرەپلەر بىلەن كۆرۈشىمىز. مەسىلەن، بىز ما پائالىيەتنى قىلماقچى. بۇ پائالىيەتنىڭ نەتىجىسىدە بىز بۇنىڭ بۇ يەردە تەلەپ قىلىدىغان نەرسىمىز ماۋۇ. ما نەرسىمىزگە سىلەر جاۋاب بېرىشىڭلار كېرەك. قىلىپ بولغاندىن كېيىن بىز بۈگۈن قاراڭلار، نۇرغۇن ئىنسان كوچىدا بىر نەرسىنى تەلەپ قىلىۋاتىدۇ. بۇ ئىنساننىڭ تەلىپىگە سىلەر جاۋاب بېرىشىڭلار كېرەك. بۇ ئەمەلىيەتتە دۇنيانىڭ ھازىرقى تەرتىپى مۇشۇ. خوش. مەلۇم مىقداردا بىر جامائەت نارازىلىقى، سوتسىيال نارازىلىق پەيدا بولغاندىن كېيىن، بۇنىڭغا نىسبەتەن دۆلەتلەر چوقۇم جاۋاب بېرىش مەجبۇرىيىتى ھېس قىلىدۇ. خوش. يەنى بۇ دېموكراتىك دۆلەتنىڭكى نېمىسى. مۇشۇ شەكىلدە بۇنىڭ دىپلوماتىيە قىسمى بار. يەنى ھەر خىل تەرەپلەر بىلەن كۆرۈشكەن دىپلوماتىيە قىسمى بار. ۋە بۇ دىپلوماتىيە قىسمى ئەڭ مۇھىم بولغان ۋە ئەڭ كىرىتىك بولغان بىر نەرسە. ئەمدى، دېگىنىڭىزدەك زۇلۇملار داۋام قىلىۋاتىدۇ، يەنە داۋام قىلىدۇ. تېخىمۇ ئېشىشى مۇمكىن، مۇشۇ خىل داۋام قىلىشى مۇمكىن. ئەمما بۇنىڭ ئەساسىي بىز قىلغان پائالىيەتلەرنىڭ ئەھمىيىتى نېمە دېگەن ۋاقتىمىزدا، ھازىر خىتاي ئۆزىنىڭكى تەسىرىنى ئەرەب دۇنياسى، ئىسلام دۇنياسى ۋە شەرققە تېخىمۇ كېڭەيتىۋاتقان بىر پەيتنىڭ ئۆزىدە، يەنى خىتاينىڭ ئىماجىنىڭكى ۋە خىتاينىڭ قىلىۋاتقان ئىشلىرىنىڭكى بىر قانۇنسىزلىقىنىڭكى، ئىنسانىي بولمىغان، ئىنسانلارنىڭكى ھۆرمىتىنى ۋە ھەق ھوقۇقىنى ھۆرمەت قىلمايدىغان بىر ئىماجى ۋە كۈچ سۈرىتىنىڭكى دۇنياغا ئاشكارىلىنىشى ئەمەلىيەتتە خىتاينى ئاجىزلاشتۇرىدۇ. باشقا دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋىتىدە ئاجىز، تۆۋەن ئورۇنغا قويىدۇ. باشقا دۆلەتلەردىكى تىجارىي ۋە شەخسىي تىجارىي ئالاقىلىرىدە تۆۋەن ئورۇنغا قويىدۇ. بۇ خىل ھېلىقى ئىجتىمائىي نارازىلىق، خىتايغا نىسبەتەن بولغان نارازىلىق خىتاينى ھەر ۋاقىت مەشرۇ بولمىغان، يەنى قوبۇل قىلىنمايدىغان بىر دۆلەت ھالىتىگە ئەكېتىدۇ. ۋە بۇ نەرسە، يەنى ھەر قايسى دۆلەتلەردىكى خىتايغا قارشى كۈچلەرنى، بۇنىڭ ئىچىدە بىزمۇ بار، كۈچلەندۈرۈۋاتقان بىر نەرسە. يەنى خىتايغا قارشى چىقىش، خىتاينى قوبۇل قىلماسلىق، خىتاينى ياقتۇرماسلىق ياكى خىتايغا قارشى ھەرىكەت قىلىش ئىنسانلار تەرىپىدىن مەقۇل ۋە مەقبۇل بىر نەرسە بولۇپ قوبۇل قىلىنىدۇ. مەسىلەن، مەن ئېسىمدە بار، 2016، 17لەردە خىتايغا قارشى گەپ قىلغان ۋاقتىمىزدا، قانداق قىلسا، زىيادە ئاشۇرۇۋەتكەن بىر نەرسە بارتى. تۈرك ياشلىرىدا، تۈركلەردە، ھېلىقى ساۋاقداشلىرىمدىن بىلىمەن، خىتايغا قارشى بىرەر گەپ بولسا، جىددىيگە ئالمايتتى. ھېلىقى چوڭ بىر ئىش ئەمەستىكىدەك. يەنى ئەسلى خىتاي ئۇنداق بىر ئەسكى ئادەم ئەمەس. يەنى بىرەر قېتىم قىلىپ سالغان بىر ئىشتەك، مۇنداق ئويلايتتى. خوش. غەربتىكى ياشىغان ياشلار دېدى، بىز خىتايغا قارشى گەپ قىلساق، بىزنى خىتايلارغا ئۆچ، يەنى ئاسىيالىقلارنى ياراتمايدىغان بىر ئىدېئولوگىيەدىكى كىشىلەر دەپ ساۋاقداشلىرىمىز ئۆچ كۆرەتتى دەيدۇ. ئەمما بۈگۈنكى كۈنگە كەلگەن ۋاقتىمىزدا نېمە بولدى دېسە، ياق، ئۇنداق ئەمەس. يەنى بىزنىڭ ھازىر خىتايغا قارشى ھەرىكەتلىرىمىز مەشرۇ ۋە مەقبۇل بىر يەرگە كەلدى، شۇنداقمۇ؟ ئۇنداق ئەمەلىيەتتە بۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان خەلقى ۋە خەلققە ۋەكىللىك قىلىۋاتقان تەشكىلاتلار تېخىمۇ يۇقىرى سەۋىيەدىكى كۈچ، سىياسىي كۈچلەر بىلەن ئالاقە قۇرالىشى ئۈچۈن دەل مۇشۇنىڭغا ئوخشاش ئىجتىمائىي پائالىيەتلەر كۆپلەپ بولۇشى ۋە خىتاينىڭكى مۇشۇ خىل ئەھدى بەشىرىلىرى دۇنيا كۈن تەرتىپىدە ھەر ۋاقىت تۇرۇشى كېرەك. بۇ تۇرۇش شۇ سىياسەتچىلەرنىڭكى، ھە، خىتايغا قارشى دۇنيادا ناھايىتى كۈچلۈك بىر نارازىلىق بار. بۇ نارازىلىققا ۋەكىللىك قىلىۋاتقان مانا تەشكىلاتلار بار. بىز مۇشۇ تەشكىلاتلارنى كۈچلەندۈرۈش ئارقىلىق بۇ خىتاينىڭ قىلىۋاتقان ئىشىنى توختىتالايمىزكەن. ياكى بىز خىتايغا قارشى بولغان مەنپەئەتىمىزنى مۇشۇلار بىلەن ھەمكارلىشىش ئارقىلىق ئەپ بارالايمىزكەن دېگەن ئاساستا، بۇ ئەمەلىيەتتە بىزنىڭكى ئۇزۇن يىللىق شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرۈش داۋايىمىزدىكى بىر ھالقىلىق، باسمىساق بولمايدىغان، ئەمما ناھايىتى ھېلىقى زىل ۋە تۇنجى قەدەمدىن بىرسى. خوش. ئۇنداق بولغانكىن، ئاللاھنىڭ رەھمىتى بىلەن بىز بۇنىڭدىن بىر نەرسە قازاندۇق. يەنى بۇ نەرسىدە، يەنى بىز دېگىنىمىز بىر تەشكىلات بولۇش سۈپىتىمىز بىلەن ئەمەس، بىر شەرقىي تۈركىستان خەلقى بولۇش سۈپىتىمىز بىلەن، شەرقىي تۈركىستان خەلقى بۈگۈن ئۆز تەشكىلاتلىرى ۋە ئاكتىۋىستلىرى ۋە شۇنىڭدەك ھەرقانداق بىر شەخسىي بىر شەرقىي تۈركىستانلىق بولۇش سۈپىتى بىلەن، يەنى دۇنياغا شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنى ئاڭلىتالايدىغان، چاقىرىق قىلالايدىغان ۋە چاقىرىق قىلغىنىنىڭ نەتىجىسىدە دۇنيا بۇنىڭغا جاۋاب بېرىدىغان بىر ھالغا كەلدۇق. ۋە بۇنى ئەمدى بىر سىياسىي كۈچكە، بىر سىياسىي بىر نەتىجىگە ئايلاندۇرۇش بىز تەشكىلاتلارنىڭكى ۋەزىپىسى ۋە بىز بۇ ئاساسىدا كېتىپ بارىمىز. ۋە بۇ قىسقا مۇددەتتە كۆرۈنمىسىمۇ، ئۇزۇن مۇددەتتە ۋەتەندىكى زۇلۇمنىڭكى توختىشىغا ۋە باشقا نەتىجىلەرگە ئاپىرىشىغا سەۋەبچى بولدى. ۋە شۇنىڭدەك، دېگىنىمدەك، بۇ قېتىملىق نامايىشىمىزغا دۆلەتلەرنىڭكى جىددىي ئاۋاز قوشۇشى بىلەن، خىتايمۇ بۇنىڭغا جاۋاب بېرىشقا مەجبۇر قالدى. خىتايمۇ ھەتتا مەلۇم بىر نەرسىلەرنى بوشاتقاندەك قىلىشقا مەجبۇر بولدى. ئۈرۈمچى خەلقىنى ياكى بىر قانچە شەھەردىكى خەلقنى چىقىرىۋېتىشقا، كېيىن قايتا سولىسىمۇ گەرچە، ھېلىقى ئىشىكنى ئېچىۋېتىشقا ياكى مەلۇم بىر شەكىلدە ئاچقاندەك كۆرۈنۈشكە مەجبۇر بولدى. دېمەك، خىتايمۇ ئەمەلىيەتتە بۇ خەلقئارالىق بېسىمدىن بىر نەرسىگە قېلىشقا مەجبۇرلاندى. بۇ ئەمەلىيەتتە يەنە بىز، يەنى بىر پەخىرلەنسەك دېمىسەكمۇ، ئەمما ھە، بۇمۇ بىزنىڭ بىر قىلغان، تۆككەن تەرىمىزنىڭ بىر نەتىجىسى دەپ بىر ھېسابلاشقا ئەرزىيدىغان بىر نۇقتا دەپ قارايمەن. خوش. ئەمدى مۇشۇ، بۇ پاجىئە ئۈرۈمچىدىكى خىتايلارنىمۇ، ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىگە قارىساق، خىتاينىڭ ئېلان قىلغان بۇ يالغان باياناتلىرى ھەممىسىگە ئۆزىنىڭ خىتايلىرىمۇ ساراڭ چاغلاۋاتامسەن خەلقنى دەپ، قاتتىق نارازىلىق بىلدۈرۈپ، ھەم خىتايلارمۇ تۆكۈلدى ۋە خىتاي ئۆلكىلىرىدىكى خىتايلار تۆكۈلگەندىن سىرت، پۈتۈن دۇنيادا، ھەر قايسى دۆلەتلەردە خىتايلار شام يېقىپ ۋە ياكى ئاق قەغەز ھەرىكىتى باشلىنىپ كەتتى ئەمدى. بۇ ئاق قەغەز ھەرىكىتى باشلانغاندىن كېيىن، خەلقىمىزنىڭ ئىچىدە بەزىلەر ئوخشاش شەكىلدە ئۇنىڭ ئارقىسىغا ئەمدى شى جىنپىڭ ھوقۇقتىن چۈشۈش ئۇ بۇ دەپ، دىكتاتور ئۇ بۇ دېگەندەك بۇ ھېلىقى شوئار نامايىش تولىنىۋاتقان. ھېچقانداق شەرقىي تۈركىستانلىقلارنىڭمۇ بۇنىڭغا ئوخشاش ئاق قەغەز بىلەن چىقىشىغا، زىيالىيلىرىمىزدىن بەزىسى قاتتىق قارشى چىقتى. بۇنداق قايتىلماسلىقى كېرەك ئۇيغۇرلار. چۈنكى باشلىغان ئادەم، بۇ ئىشقا مەرۇز قالغان خەلق، ئۇيغۇر خەلقى بىۋاسىتە بىردەمدىلا خىتاينىڭكى ئوتتۇرىغا كۆتۈرۈپ چىققان بىر نەرسىنىڭ ئەگەشكۈچىسى قېلىشى مىللەتكە زىيانلىق، دەۋاغا زىيانلىق دەۋاتقانلار بار. سىلەر قانداق قارايسىلەر بۇ مەسىلىگە؟ بۇنى مەن ئۈچ نۇقتىدا يىغىنچاقلاي. بىرىنچىسى، بۇ خىتايلارنىڭكى مەيدانغا تۆكۈلۈپ، مەيلى بەزىسى شى جىنپىڭنىڭ چۈشۈشىنى، بەزىسى دۆلەتنىڭ پارچىلىنىشى، بەزىسى ھەر خىل مەقسەتتە چىققانلار بار. يا بەزىسى ھەتتا مەن ئۆلگۈم يوق دېگەندىن كېيىن كارانتىنانى توختات دېگەنلەر بار. يەنى بۇ ئۇشۇلارمۇ ئۆزى كۈتۈۋاتقاندەك ئۇلارنىڭ ئۆزىنىڭ مەنپەئەتىگە. يەنى بىز بىلەن مۇناسىۋىتى يوق ئەمەلىيەتتە. خوش. يەنى ئۇلار جېنىنى قۇتقۇزۇش ئۈچۈن چىقتى. بەزىسى دېدى، دۆلەت بىلەن ئىشىم يوق، كارانتىنا توختىسا مەن جېنىمنى قۇتقۇزسام يېتەرلىك دەپ چىقتى، شۇنداقمۇ؟ بەزىسى دېدى، ياق، بۇنىڭ سەۋەبچىسى شى جىنپىڭ، شى جىنپىڭ چۈشسە توختايتتى دېدى. بەزىسى دېدى، ياق، بۇ خىتاينىڭ ئىچىدە مەن يوقتۇم، مەن شياڭگاڭلىقتىن ئايرىم دۆلەت تۇتتۇم، مەن پالانى يەرلىكتىن ئايرىم دۆلەت تۇتتۇم دەپ ئۆزىنىڭكى بىر مەنپەئەتى ئۈچۈن چىقتى يا. بۇ ئۆزىنىڭ مەنپەئەتىگە. ئۆزلىرى ئۈچۈن ياخشى. يەنى خىتاي ئەگەر بۈگۈن بۇ، يەنى ھېلىقى كەلگۈسىدە بىر ئۆزىنىڭكى ھەق ھوقۇقىنى قوغدىيالايدىغان ياكى زالىم بىر ھۆكۈمەتنى چىقارمايدىغان بىر توپلۇلۇق بولالىسا، بۇ ئۆزلىرىنىڭ مەنپەئەتىگە. يەنى بۇ بىز بىلەن مۇناسىۋىتى يوق بىر نەرسە. يەنى خىتايلار ھېچقاچان بىر ئۇيغۇرلارنىڭ ئۆلتۈرۈلگەنلىكى ئۈچۈن مەيدانغا تۆكەلگەن خىتايلار ئەمەس. يەنى بۇ نەرسىنى ئېنىق بىلىۋېلىشىمىز كېرەك. ئاق قەغەز ھەرىكىتى ھېلىقى ئۇيغۇرلارنىڭكى ھەق ھوقۇقىنى قوغداش ئۈچۈن چىققان ئاق قەغەز ھەرىكىتى ئەمەس. خىتايغا قارشى چىقىش ئۈچۈن خىتايلارنىڭ ئوتتۇرىغا چىقارغان بىر نەرسە. ئۇنداق بولغانكىن، ھېلىقى بىز بۇ نەرسىنى ئانالىز قىلغان ۋاقتىمىزدا، ھېلىقى خىتايلارنىڭكى ئۆز مەنپەئەتى ئۈچۈن مەيدانلارغا تۆكەلگەنلىكىنى بىلىشىمىز كېرەك. بۇ بىرىنچى نەرسە. بۇنى زاتەن خىتايلار ئۆزىمۇ دېدى. خوش. يەنى بىز، يەنى جېنىمىزنى قۇتقۇزالمىساق بولمايدۇ. تامام، پۇلىمىزنى، ئۇنى بۇنى ئالدىڭ، جېنىمىزنى قۇتقۇزالمىدىڭ. ئۆلۈپ كېتىشىمىزدىن قورقۇپ مەيدانغا چىقتۇق دەۋاتىسىز. بۇ خىتايلارنىڭ مەسىلىسى. چەت ئەلدىكى خىتايلارمۇ كازا. يەنى ئۆزلىرىنىڭكى مەلۇم سىياسىي، ئۇ بۇ مەقسەتلىرى سەۋەبىدىن ئۆزىنىڭ ۋەتىنىدىكى خىتايلارنىڭكى قوزغىلىشىنى قوللاپ مەيدانغا تۆكەلگەن بولدى. خوش. يەنى بۇ خىتايلارنىڭكى مەنپەئەتى ئۈچۈن بولغان نەرسە. ئىككىنچى نۇقتا، ھەتتا ئۈرۈمچىدىكىلەرگە تەزىيە بىلدۈردۇق دەپ تەزىيە، تامام، تەزىيە بىلدۈردى، ئەمما بۇ ھېلىقى، تامام، بۇ خىتايلارنىڭ ئوتتۇرىغا چىققان بۇ نېمىسى، ئۈرۈمچى ۋەقەسى ياكى ئۈرۈمچىدە يۈز بەرگەن بۇ ئوت ئاپىتى شۇنداقمۇ؟ بۇ پاجىئەنىڭكى ئۇلارغا نىسبەتەن بىر باھانە. خوش، خوش. ئاشۇ بولدى. ئۇ بولغاندىن كېيىن بىزگىمۇ بوپتۇ. ئانداق بولغاندىن كېيىن بىزنى ئەركىن قوي دېگەن مەقسەتتە چىقتىغۇ. ئەمما سىز بايام دېگەن تەزىيە، مەسىلەن، شاڭخەيدىكى ئۈرۈمچى يولىنىڭكى تاختىيى ئالدىدىكى خىتاينىڭ نامايىش قىلىش مەسىلىسى، بۇ قورقۇنچلۇق مەسىلە. بىزنىڭكى خىتايلارنىڭكى ئۇ نامايىشىنى كۆرۈپ ھاياجانلىنىپ كېتىشىمىزمۇ قورقۇنچلۇق بىر نەرسە. نېمە دېگەن چاغدا بىز خىتاينىڭ پارچىسى ئەمەس. يەنى بىز شەرقىي تۈركىستانلىقلار، خوش. غا بىر نەرسە بولغان ۋاقىتتا بىزنى بېسىۋالغان بۇ خەلق ھېلىقى بىزگە تەزىيە بىلدۈرمىسۇن. چۈنكى بىز ئۇنىڭكى بىر پارچىسى ئەمەس. بىز ئۇنىڭ خەلقى ئەمەس. تامام، كەچۈرۈم سورىسۇن، ياخشى كەچۈرۈم سوراپتۇ. ئەمما بىز يەنە ئۇلارنىڭ بىر پارچىسى سۈپىتىدە مۇئامىلە قىلىنماسلىقىمىز كېرەك. كەينىگە كىرىپ كەتسەك خەتەرلىك. خىتايلار زېھنىدە بىلىشى كېرەككى، ھېلىقى بىزنىڭ بىر، ھېلىقى مۇنداق، نېمە دەيمىز، ئۇلار توڭباۋ دەيدۇ. ھېلىقى بىزنىڭكى مۇنداق مىللەتدىشىمىز ياكى ۋەتەندىشىمىز بولغان ئۇيغۇرلار ھېلىقى ئوت ئاپىتىدە ياكى ئوت پاجىئەسىدە ۋاپات بولدى دەپ بۇنداق بىلمەسلىكى كېرەك. بۇ ئەڭ قورقۇنچلۇق بىر نۇقتا. بىز ئۇنداق ئەمەس، بىز يەنى ئايرىم بىر دۆلەتنىڭ ئادىمى. يەنى ما نۇقتىدا بىزنىڭ ئادەملەر بۇنى مۇلاھىزە قىلىشنىڭ ئورنىغا ھازىر قانداق قاراۋاتىدۇ دېسە، خىتايلارنىڭكى بۇ نېمىسىدىن ناھايىتى، بەزىلەر كەچۈرۈۋەتكەنلەر بار خىتاينى. خىتايلىكەن بەك ياخشى، سېنى كەچۈرۈۋەتتۇق دېگەنلەر بار. شەخسىي كەچۈرگەنلەر بار، مىللەت نامىدىن كەچۈرگەنلەر بار. خىتايلارنى تەقدىرلەپ بىللە مەيدانىغا چىقىپ، ئاشۇ ئاق قەغىزى بىلەن ئاق قەغىزىنى كۆتۈرۈپ نامايىش قىلغانلار بار. يەنى بۇ يەردە بۇ نەرسە ئېنىق بولۇش كېرەككى، بىز شەرقىي تۈركىستان مەسىلىسى ۋە شەرقىي تۈركىستانلىقلار ئۆز خەلقىمىزنى مۇستەقىل ھالەتتە ۋەكىللىك قىلىپ ئىپادىلەيدىغان، تەمسىل قىلىدىغان تەشكىلاتلىرىمىز ۋە تەشكىلىي ۋە سىياسىي كۈچىمىزنى ۋە ئىرادىمىز ئەڭ مۇھىم بولغان. خەلقنىڭ تەۋرەنمەس ئىرادىسىنى ئاۋۋال ئوتتۇرىغا قويۇپ، خوش. بولغاندىن كېيىن خىتاينىڭ دۈشمىنى بىزنىڭ دوستىمىز بولسۇن دېگەن مەنتىقى بىلەن مەلۇم خىتاينىڭكى ھازىرقى ئىشغالچى خىتايغا قارشى باشقا خىتاي كۈچلىرى، مەسىلەن، تەيۋەن، شياڭگاڭلىقلار دېگەندەك، بۇلاردىن پايدىلىنىش، ئەلۋەتتە، بۇ سىياسىي نۇقتىدىن بىر مەقۇل ۋە مەقبۇل. ئەمما ئۆزىمىزنىڭ سىياسىي بىر مەيدانى يوق. سىياسىي بىر تەشكىلىي نېمىنىڭ ئاستىدا ئەمەس. خىتايلارنىڭكى بىز ئۈچۈن نامىمىزغا قىلىپ قويغان بەزى پائالىيەتلىرىدىن ھاياجانلىنىپ كېتىپ، ئۇنىڭ بىلەن ھېلىقى ئىچىگە كىرىپ كېتىش، ما بىزنى قورقۇتىدىغان بىر نەرسە. بۇ خەتەرلىك بىر نەرسە. بىز ئۇلارنىڭ بىر پارچىسى ئەمەس. بىز ئۇلىسىزمۇ، بىز ئۇلىسىزمۇ بىر ئىش قىلىشىمىز كېرەك. ئۈچىنچى نۇقتا نېمە دېگەن ۋاقتىمىزدا، يەنى شەرقىي تۈركىستان مەسىلىسى ئەمەلىيەتتە بۇ ئىككىنچى نۇقتىغا بىلەن زىچ باغلىنىشلىق. يەنى شەرقىي تۈركىستان مەسىلىسى ياكى شەرقىي تۈركىستاندا بولاۋاتقان پاجىئە ۋە ۋەقەلەر، بۇ ھېلىقى خىتايلارنىڭكى ئۆزىنىڭ بىرىنچى قېتىم دېگىنىمدەك، ئۆزىنىڭكى جېنىنى قۇتقۇزۇش ياكى خىتاينى چۈشۈرۈپ، ئۆزى خالىغان بىر سىياسىي ھۆكۈمەتنى ئۇ يەردە تىكلەش، ھاكىمىيەتنى، سىياسىي بىر تۈزۈلمىنى ئۇ يەردە تىكلەش ئۈچۈن پايدىلىنىلدى بۇ قېتىم. بۇ نەرسىنى بىلىشىمىز كېرەك. ئوچۇقىسى شۇ. ئۇلارنىڭ بېشىغا كەلگەن نەرسە بىزگە كەلمىسۇن. بىزگە نېمە بولدى دېسە، بىز شەرقىي تۈركىستان ئىشغال قىلىندى، ئىشغالدا ياشىدۇق، سويقىرىم، ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىدۇق، خەلقىمىز ئەڭ ئاز 40تىن جىق ئادەمنى شېھىت بەردۇق. نۇرغۇن ئادەملىرىمىز تۈرمىدە. بىز ما زۇلۇمغا ئۇچرىغۇچىلار. بىز ما ئۆزىمىزنى قۇتقۇزۇش ئۈچۈن چىقىپمىز مەيدانغا. خىتاي ما ۋەقەنى، خىتاي نېمىلىرى بۇنى باھانە قىلىپ تۇرۇپ ئۆز مەنپەئەتى ئۈچۈن چىقىۋاتىدۇ. بىز بۇ نەرسىنى چۈشىنىشنىڭ ئورنىغا ھېلىتىن ئۆزىمىزنىڭكى چاپىنىنى ئۆزگەرتىپلا خىتايلار بىلەن، ھەتتا بەزىلەردە بىز خىتايلار بىلەن بۇنىڭدىكى تېخىمۇ ئەپ ئۆسسەك ئۆتكەن، خىتاينىڭ كۈچى كۈچلۈككەن، ھەر خىل نېمىلەر بولدى. ئەمەلىيەتتە بۇ ئەمەس. بىز ئاۋۋالەن ئۆزىمىزنىڭكى ماۋۇ ماھىيەت نۇقتىسىدىكى پەرقنى بىلىشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن بۇ نۇقتىدا بىز نورۋېگىيە ياشلار كومىتېتىدىكى ياشلارنىڭكى باشلاتقان كۆك مۇستەقىللىق، كۆك ئىستىقلال چاقىرىقىغا ئاۋاز قوشتۇق، Blue Independence. يەنى بىز ئۆزىمىزنىڭ كۆك قەغەزلىرى بىلەن چىقىمىز. چۈنكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مۇستەقىللىق چاقىرىقى ۋە ئۇنىڭكى ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىش چاقىرىقى باشقا ماھىيەت جەھەتتىن پۈتۈنلەي نېمە. ئۇنداق بولغانكەن، مەنچە ھېلىقى ئەڭ مۇھىم بولغان مۇشۇ نۇقتىدىكى يەنە بىر نەرسە نېمە دېسە، يەنى بۇ ئاق قەغەز ۋە نېمىسى بىلەن ۋە ھېلىقى قول ھەرىكىتى بىلەن شەرقىي تۈركىستان ئازاد بولمايدۇ. خىتاي يىمىرىلمايدۇ. بۇ بىر جىددىي ھالەتتە خىتاينى قورقۇتقان بىر، تامام مەلۇم جەھەتتە خىتاي بەلكىم بۇنىڭدىن تەسىرلەنگەن بولۇشى مۇمكىن بىر ھەرىكەت ئەمەس. بۇ خەلقئارالىق پۈتۈن ئۇيغۇرلار، شەرقىي تۈركىستانلىقلار، خىتايلار، ھەممە باشقا مىللەتلەر ئورتاقلىشىپ خىتاينى ئۆرۈش ئۈچۈن چىقارغان بىر ھەرىكەت ئەمەس. بۇ خىتايلارنىڭكى، ھېلىقى خىتاينىڭ سانى جىق بولغانلىقى ئۈچۈن ئوتتۇرىغا چىقارغان بىر ھەرىكەت. بۇنىڭغا بىز خۇددى بىر قاتناشساق، ۋەتەن جىددىيلا ئازاد بولاپ كېتىدىغاندەك. ئۇنداق بولغانىكەن، دەرھال بۇنىڭدىن بىر نېسىۋىمىزنى ئېلىشىمىز كېرەك بولغاندەك، جىددىيلا بۇ نەرسىنىڭ بىر پارچىسى سۈپىتىدە مەيدانغا سەكلىشىمىز ئەمەلىيەتتە. ھېلىقى سەكلىشى بەزەن كىشىلەرنىڭكى يىراقنى كۆرەلمەسلىكىنىڭ ئىپادىسى. ئەمما مەندىن سورىسىڭىز نېمە دېسە، خىتايلار قىلىۋاتقان بولسا ياخشى قىپتۇ، قىلسۇن. خىتاي بىلەن خىتاي سوقاشسۇن، خىتاي بىلەن خىتاي ئۆز مەنپەئەتى ئۈچۈن جېدەللەشسۇن. ئەمما مەن خەلقىمنىڭكى قۇتقۇزۇلۇشى ئۈچۈن مەنپەئەتلىك بولغان ۋە ئۇزۇن مۇددەتتە قاتقان بىر نەرسىنى، ئۇزۇن مۇددەتتە شەرقىي تۈركىستان مەسىلىسىگە دۇنيانىڭ نەزىرىنى، شەرقىي تۈركىستان مەسىلىسى. ئاق قەغەز ھەرىكىتىگە قاتناشساق نېمە بولىدۇ دېسە، پۈتۈن جۇڭگونىڭ مەسىلىسى بولىدۇ. شۇنداقمۇ؟ شەرقىي تۈركىستان جۇڭگونىڭ بىر پارچىسى بېرىپ خىتاينىڭ سېپىنىڭ كەينىگە كىرگەن بولدى-دە. شۇنداق. جۇڭگو مەسىلىسى ئەمەس، ئاق قەغەز ۋەقەسى دېگەن جۇڭگو مەسىلىسى ئۇ. جۇڭگو مەسىلىسى ئەمەس بىزنىڭ مەسىلىمىز، شەرقىي تۈركىستان مەسىلىسى. بۇ جۇڭگولۇقلارنىڭ مەسىلىسى. ئەگەر سەمىمىي بولساڭ، ئۇيغۇرلارنىڭ سېپىنىڭ ئاخىرىغا كەل. شۇنداق. شوئارىنى كۆتەر. شۇنداق بولغاندىكىن ھېلىقى بىز خەقنىڭ شوئارىنى كۈچلەندۈرىدىغان بىر ماددا شەكلىدە ماڭماسلىق كېرەك. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ مەسىلىدە ئۆزىمىزنىڭكى چاقىرىقىدا، ئۆزىمىزنىڭكى نېمىسىدە مۇستەھكەم تۇرۇپ، شۇ ئاساسىدا داۋام قىلدۇق. ۋە خەلقىمىزنىمۇ مۇشۇ نۇقتىدا ناھايىتى ھەسساس مەسىلىگە دىققەت قىلىشىنى ئۈمىد قىلىمىز. كۆپتىن كۆپ رەھمەت. مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرساق پروگراممىمىزنى. ئاخىرسىدا، ئاللا خالىسا 10-دېكابىر كۈنى دۇنيا ئىنسان ھەقلىرى كۈنى بولۇش مۇناسىۋىتى بىلەن بىز فاتىھ سۇلتان مەھمەت ئۇنىۋېرسىتېتى خالىج نېمىسىدە بىر چوڭ كۆلەملىك بىر پائالىيەت ئېلىپ بارماقچى، چوڭ بىر كونفېرانس پائالىيىتى بولدى. بۇنىڭدا باسىن ئاچىقلىمىسى ۋە شۇنىڭدەك بۇ جازا لاگېرىدىن كەلگەن بىر شاھىدىمىز، ھازىر ئىسمىنى تىلغا ئېلىش ئەپسىز. بۇنىڭكى گۇۋاھلىقى، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ شەرقىي تۈركىستاندا داۋام قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنىڭ ماھىيىتى ۋە بۇنى ھەل قىلىش چارىلىرى، يەنى دۇنيا نېمىلەرنى قىلىشى كېرەك ۋە بىز نېمىلەرنى قىلىشىمىز كېرەك ئاساسىدىكى ناھايىتى پراتىك بولغان جىددىي بىر يىغىن ئېلىپ بېرىلماقچى. بۇنىڭغا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن ۋە ئۆزەللىكلە مۇھىم بولغىنى، خۇسۇسەن، تۈركىيەدىن سىياسەتچىلەر، ئۇنىڭدىن كېيىن تەتقىقاتچىلار، ئاخباراتچىلار، ئۇنىڭدىن كېيىن مۇخبىرلار، ئۇنىڭدىن كېيىن ژۇرنالىستلار، ھەر خىل پەرقلىق ساھەدىن كىشىلەر قاتنىشىپ، شەرقىي تۈركىستان مەسىلىسىگە دىققەت تارتىدىغان بىر كۈنلۈك بىر پائالىيىتىمىز بولماقچى. بۇ نۇقتىدىمۇ ھەم خەلقىمىزنى ۋە باشقا تەشكىلاتلىرىمىزنى ۋە شەخسىيەتلەرنى بۇ مەسىلىدە بىزنى قوللاشنى ۋە بۇ پائالىيىتىمىزگە قاتنىشىشنى تەكلىپ قىلىمىز. شۇنىڭ بىلەن. كۆپ رەھمەت بولدى. شۇنداقلا جۈمە كۈنىغۇ؟ جۈمە شەنبە كۈنى. جۈمە بۇ جۈمە كۈنى پۈتۈن جامىدە، فاتىھ جامىدە، ئىستانبۇلدا فاتىھ جامىدە. ئىستانبۇل فاتىھ جامىدە كەڭ كۆلەملىك ۋە باشقا ھەر ئىلچە، ھەر رايوندىكى چوڭ جامىدىمۇ جۈمەدىن كېيىن. ھەممىسى ئېلان قىلىندى. زاتەن باشقا يەردە ئوقۇۋاتقان ئوقۇغۇچى بالىلار بىلەن ئۇچراشتۇق، بايراقلارنى يەتكۈزدۇق. ئاللا خالىسا 77 ئىلچىدە، ۋىلايەتتە شەرقىي تۈركىستان بايراقلىرى بىلەن چوڭ كۆلەمدە بىر ھەرىكەت بولدى، ئىنشاللا. ئىنشاللا. ھەممەيلەننىڭ قاتنىشىشى كېرەك بولغان مەسىلە بولۇپ مىللىتىمىزنىڭكى. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ بۈگۈنكى سۆھبىتىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ئاخىرىدا پروگراممىدا مۇشۇ تېخنىكىلىق مەسىلىلەر تۈپەيلىدىن فېيسبۇك نەق مەيدانىمىزدا بىراز مەسىلە چىقىپتۇ. يۇتۇبتا داۋام قىلدۇق. ئىنشائاللا، پروگراممىدىن كېيىنلا فېيسبۇكقىمۇ قويىمىز. بۇ ئۆزلىرىمىزنىمۇ بىلدۈرەيلى ئەمدى. بىزدىن سادىر بولغان مەسىلە ئەمەس. توغرا چۈشىنىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. ئاللا ئۆمۈر بەرسە، يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.